Xwedanê taxima reş, gözlüga reş, serxatra koma Mamoste Gazî, hazir bîna Mamoste Gazî, 200 binekene dîwanê Siravirê Godariyan, hevalê Enes. Belkemiş, belgemiş, roşemeymiş, belgemiş, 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 roşemeymiş, belgemiş, mevkili bu mahşeri, roşemeymiş, belgemiş, saf bir özbek, gevzeli, roşemeymiş, belgemiş. Selamun aleyküm Meryem Ahmet Elmas. Serxadron Seydine Muhammed Tavayı Mevanan. Keffa Şobrel Veysel. Sabına gene divanı Selamun aleyküm Meryem Ahmet Elmas. Korucu Başşehir Şahin Herçer. Serxadron Seydine Muhammed Tavayı Mevanan. Keffa Şobrel Gayan. Keffa Şobrel Veysel. Sabına gene divanı Selamun aleyküm Meryem Herçer. Selamünaleyküm ya Muhtar Mesut Yılmaz. Serhat Serkan diye Hoşkamaya Hatun. Saltının Genel Yani Selamunaleyküm. Havale İlhan Serhat Serkan diye Şima Mahfay. Zırfan Rezi Selam. Derune Ogu Serhat Muhtar Mesut Yılmaz. Gençimden gene diyor sıra bre sıra bre Şevki Vermez. Serhat Çavur Mustafa Kefaşam Mefa Veysel. Gençimden gene diyor sıra bre. Hello, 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 hello. Arikên gelînê vana xwendine govendê. Yar yar به سر خدا سر گوندی مامê خقدر دو گوندیا دو گوندیا هشا رز سلام. برد یار یا سال دوباره سر خدا سر گوندی مامê خقدران و چی محمد دو گونده دوباره خبری محمد سال سر خدا سر گوندی مامê خقدران و چی محمد دو گونده رز سلام. Gene diyor sıra prens. Baby. بناتوی مبارک دور نزدیک سرگومندان مام خواه محمد علی و برای قدران. 86 milyon genel yorin sıra 27 PM 694 خدا نعنا بيش كلام أخرى على بخركة 72 AU 248 خدا نعنا بيش كلام أخرى على بخركة. فاطمة علي سرخط رمان من قدران 2 milyon genel yorin sıra سرگوان یا مامی توفیق و جمعه داوین 200 milyon genel yorin sıra برس. دیار یا اول ارفان میبانه در ما به چی کنم سرخاطران سیبینه گمت تبایی میبانان 200 milyon genel yorin sıra برس و دریان اول ارفان. Mehriban Kulaban Serxatra Xalê Xwe Mehdî Satını gene diyarı sıra Breko Ahmet Serhan. Dubare Ahmet Serhan sıra Breko Çabuk Kusaman Reis sıra Goderi Ahmet Serhan Mimane Terem Kulaban. خوشا فرزايد خوان صدني كنا ديار سرابريت ودر يا بري نردي Serkari kimin ister, barışanlar kari kimin ister. Git yara car ver, barış, soğan iski isker, barış, soğan iski isker. Git yara car ver, barış, yare veyran isker, barış, yare veyran isker. Git yara car ver, barış. خوشا بگردی سرخدا سگان یا بکو سابان بيتش منو كان ديار سرابريت ودر يا خوشا أبي ديار سرابريت ودر يا أول أمل. خانتان صبای گریزان سلامت یا شاب بکو سابان صدني كان ديار سرابريت ودر يا گریزان. خالد صبای مختار مسعود یılmaz سرخدان سگان یا بکو سابان صدني كان ديار سرابريت ودر يا خالد صبای مهدی مهمانی سرخدان سگان یا بکو سابان صدني كان ديار سرابريت دوباره اول من سرخدان سگان یا بکو سابان رئیس السلام برشارت یمین مهدی مهمانی سرخدان سگان یا بکو سابان صدني كان ديار سرابريت سرحد عرفان سرخط سگان یا بکو سامان صدني كان ديار سرابريت ودریان سرحد عرفان. سرحد عرفان سرخط سرگمنده دوباره سرحد عرفان سلامت یا بکو سامان سرحد عرفان سلامت یا چامه بکو سامان سرحد عرفان سلامت یا تمایی میوانان سرحد عرفان میوان غلو داره سرحد را چامه بکو سامان حاضر بینا میوانان صدونی که ندیان سلام ریس. سرویس ها گرر ده چت ایدی بیلی همه بلکه هم گید سرویس ها گرر. دیاری اولین سلامت یا چاوه بگو سامان ساکنین که ندیار سلام ریس سبر جنگیز زوای مالا زوای سرخط را کما موسیقی ما مستقاسیم ساکنین که ندیار سلام ریس. شبره فیسن صدقی که ندیان سرابره دو دریا بره لقمان بره دوباره. Oh, Yori Sraves. Şan, Jê. وحمالي حسن سرخطر حسين إبراهيم لهربا ألمانيا صبر يوريس لوريس. دینداری حاجی قاسم ولا ترى بنا دیندار گسیرگی که اون دومی گسیر با توی که اون دومی. برای بیسن صدنه کنه دیار سرابره گداری برای عقبی. Lê Thank you. 300 gene diyor sıra brez. Hoş bin aldi sefadır ke paşamanı kalkaysen. Satının gene diyor sıra brez odaya kuşlar hoş bin. Deli yanatı sefadır ke paşamanı kalkaysen. Satının gene diyor sıra brez. Düşman. برنامه خوا سر ناوی باب زاوای. برای فیصل دست پیه توساق بد نقشل نزوجیان سر ناوی کما موزیک ماموستا گازی یلدرم دست خوش قمری امین بال یشار پرودکسیون و سر خاطر سر ناوی گویازی ارگانیزا اوشی پیروز باید بکو زمان کن امی بیدارن مدمک خوش تک در بوران بد ببینین گل خیر و خوشیانده شب باش دم باش ورا. Halal olsun dayı oğlu. Şapik yok mu?